ݙسو سئیں۔ کمنٹ ہوندے، کمنٹ۔ شوکت خان لشاری آہدے حکیم دی خیر ہووے۔ کیڑھی شے سئیں؟ کمنٹ۔ کمنٹ۔ ہاں، او کرو۔ شوکت خان لشاری سئیں۔ کمنٹ کرو۔ شوکت خان لشاری سئیں کیا آہدا پئے؟ حکیم دی خیر ہووے۔ شوکت خان لشاری نیاز مند ہے سئیں۔ اللہ تہاکوں خوش رکھے، اللہ تہاکوں لمبی زندگی ݙیوے سئیں، اللہ تہاکوں خوش رکھے سئیں، نیاز مند ہے۔ اچھا، او فارم لایا نے، جیلے مکھݨ ملیندے ہاوے تے او کھیر ڄمیندے ہاوے، او حال گھندا پیا ریحان بھائی تہاݙے کنے۔ علیم بلوچ آہدے اساں آؤں۔ نیاز مند ہیں سئیں علیم بلوچ۔ پالا ہے سئیں، پالے دی وجہ کنے میں تہاکوں اڳے وی ݙسے، چھی پکھا ہیٹر چلائی پئے ہیں سئیں۔ سردی اتنی ہے، اے ہیٹر ݙکھاؤ سئیں۔ اے مشہور کمپنی جیڑھی ہے سئیں، ایندا ناں ہے چھی پکھا۔ اونویں ٻہوں سارے میں تہاکوں ݙسے اڳے مل ویندن سئیں، جیسے شر ٻکڑاں تھی ڳیا، دربنگ تھی ڳیا۔ اونویں ٻہوں ساریاں کمپنیاں ہن سئیں، بندہ شے گھندے، ہک دفعہ گھندے۔ ہاں جی سر۔ جی ہاں۔ باقی روز بندہ ہݨ پیسے بھرے کھڑا، اوندا کوئی فائدہ کائنی۔ اچھا، او جیلے او تیلی اڑی ہئی، کیا اڑی ہئی، کیا تھی ہئی، کتنے کھڈے بݨایا نی؟ او ݙاݙے میرے شودے کوں کنڈا لڳا ہا۔ اچھا۔ کنڈا ونڄ کڈھوایا ہاسے، درکھاݨ کے ڳئے ہاسے۔ اچھا۔ 550 ٹوٹا نکھتا ہا سئیں اوندے چوں۔ اچھا، کنڈے دا پیر جیڑھا لڳا۔ جی ہاں۔ سرمد قصرانی آہدے بیٹری سائیڈ تے ولا رکھ۔ بیٹری ہٹا کے۔ اے نیاز مند سئیں، محبتاں سئیں۔ ݙاݙے شودے کوں کنڈا لڳا ہا سئیں۔ تے بس سئیں درکھاݨ کے ڳئے ہاسے۔ 550 ٹوٹا نکھتے سئیں۔ 15,000 کڑی ہئی۔ 26,000 پھٹی نکھتی ہئی سئیں۔ تے ٻیا میرے ݙاݙے دی ہک کڑھائی ہئی سئیں۔ تے جیندے وچوں اڄ اے سارا لوہے دا سامان اوں وچوں آندا پئے، او انگریز چا ڳئے ہن۔ چوری۔ او چوری چا ڳئے ہن۔ اے اڄ لوہے دا سامان جتنا وی آندا پئے سئیں، ٹیر تھی ڳئے، گاڈر تھی ڳئے، اے ہر شے اوں کڑھائی چوں بݨ کنے آندے۔ واہ سئیں واہ۔ واہ سئیں واہ۔